بۈگۈن چىسلاق ۋەتەنداش، 2022-يىل 10-ئاينىڭ 31-كۈنى. ئەندىكى ماۋزۇ مۇنداق. خەتەرلىك. ئۈندەش بەلگىسى. ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى دەل ھازىر ئوت ئالىدىغان خەتەرلىك باسقۇچقا كىرىپ كەلدى. ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 30-كۈنى ۋەنبى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. تەرجىمىگە تەھرىرلىگۈچى سونا. 20-قۇرۇلتايدا شى جىنپىڭ ئۈچىنچى قېتىم سېكرېتار بولۇپ سايلاندى. پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى ئەمدى ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنى قايتا باھالاشقا كىرىشتى. ئامېرىكا بىرلەشمە ئاگېنتلىقى مۇخبىرى جوش بوك مەخسۇس ماقالە يېزىپ، مۇنداق تەھلىل قىلدى: ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى نۆۋەتتە بېسىمغا دۇچ كەلدى. كەلگۈسىدە ئىككى دۆلەت مۇناسىۋىتى تېخىمۇ مۇرەككەپلىشىدۇ. شى جىنپىڭنىڭ ھەقىقىي ۋە، كەچۈرۈڭلار، شى جىنپىڭنىڭ ھوقۇقى مۇستەھكەملەنگەن بىر پەيتتە، ئامېرىكا دۆلەت مۇداپىئە ۋە دۆلەت بىخەتەرلىك سىياسىتىنى يېڭىلىدى. بۇ ھەرىكەت جۇڭگو كومپارتىيەسىنىڭ نۆۋەتتە ئامېرىكىنىڭ ئەڭ كۈچلۈك ھەربىي ۋە ئىقتىسادىي رىقابەتچىسى ئىكەنلىكىنى ئەكس ئەتتۈرۈپ بەردى. ئىككى تەرەپ 2 يىلدىن بېرىكى جىددىي مۇناسىۋەتلەرنى داۋاملاشتۇرغان ئەھۋال ئاستىدا، مەسىلەن، پىرېزىدېنت جو بايدېن ئاقسارايغا ۋەزىپە ئۆتەشكە كىرگەن كۈندىن باشلىغان 2 يىل. ئىككى تەرەپ 2 يىلدىن بېرىكى جىددىي مۇناسىۋەتلەرنى داۋاملاشتۇرغان ئەھۋال ئاستىدا، پىرېزىدېنت جو بايدېن كېلەر ئايدا ھىندونېزىيەنىڭ بالى داۋارىلىدا ئۆتكۈزۈلىدىغان 20 دۆلەت يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنى مەزگىلىدە شى جىنپىڭ بىلەن سۆھبەت ئۆتكۈزىدۇ. بۇ تاشقىرى دۇنيا كۈتۈۋاتقان بىر مەيدان سۆھبەتتۇر. ئامېرىكا دۆلەت بىخەتەرلىكى كومىتېتىنىڭ باياناتچىسى جون كوربى مۇنداق كۆرسەتتى: جۇڭگو بىلەن ئوتتۇرىدا ئىككى دۆلەت مۇھاكىمە قىلىدىغان نۇرغۇن مەسىلىلەر بار. باياناتچى جون كوربى سۆزىنى تولۇقلاپ يەنە مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا ئەمەلدارلىرى ۋە جۇڭگو كومپارتىيە ئەمەلدارلىرى ئىككى دۆلەت رەھبەرلىرىنىڭ سۆھبىتى ئۈچۈن ئىزچىل تىرىشچانلىق كۆرسىتىۋاتىدۇ. لېكىن تېخى مۇقىملاشمىدى. بەزى مەسىلىلەردە تالاش-تارتىشلار ئېغىر. بەزى مەسىلىلەردە ھەمكارلىشىشقا توغرا كېلىدۇ. جۇڭگو ئامېرىكا. پىرېزىدېنت جو بايدېن 2021-يىلى ۋەزىپىگە ئولتۇرغاندىن بېرى شى جىنپىڭ بىلەن بەش قېتىم تېلېفون سۆھبىتى ئېلىپ باردى. لېكىن ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى تېخىمۇ مۇرەككەپلىشىپ كەتتى. ئاقساراي پىرېزىدېنتى جو بايدېن جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئۇيغۇرلار ۋە باشقا ئاز سانلىقلارنىڭ كىشىلىك ھوقۇقلىرىغا تاجاۋۇز قىلغانلىقلىرىنى كۆپ قېتىم ئەيىبلىدى. ئامېرىكا بىرلەشمە ئاگېنتلىقىنىڭ مۇخبىرى جوش كاۋ سۆزلەۋاتىدۇ بۇ سۆزلەرنى جۇمۇ. جوش نېمە؟ جوش بوك. جوش بوك سۆزلەۋاتىدۇ بۇ سۆزلەرنى، ۋەتەنداش. نېمە دەيدۇ؟ بەش قېتىم تېلېفون سۆھبىتى ئېلىپ باردى. لېكىن ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى تېخىمۇ مۇرەككەپلىشىپ كەتتى. ئاقساراي پىرېزىدېنت جو بايدېن جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئۇيغۇرلار ۋە باشقا ئاز سانلىقلارنىڭ كىشىلىك ھوقۇقلىرىغا تاجاۋۇز قىلغانلىقلىرىنى كۆپ قېتىم ئەيىبلىدى. شياڭگاڭدا دېموكراتىك ھەرىكەتلەرنى باستۇرغانلىقىنى، خوڭكوڭدا مەجبۇرلاش خاراكتېرلىك سودا تىجارەت قىلغانلىقىنى، جۇڭگو كومپارتىيەسىنىڭ ۋە تەيۋەنگە ھەربىي ئىغۋاگەرچىلىك قىلغانلىقىنى كۆپ قېتىم ئەيىبلەپ كەلدى. ئۇيغۇرلار، خوڭكوڭ، تەيۋەن. جۇڭگو كومپارتىيەسى ھەم ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ تەيۋەن مەسىلىسى توغرىسىدىكى مەيدانىنى كۆپ قېتىم تەنقىد قىلدى. داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەنداش.